كبيد نوص قتي موزل لسرعات عشل بشاشة لمنقست لمنقست أمبراروش مسألة قالوا يازاتشون عندي قالوا تدمع كم قالوا بمفنق لمنقست أرقوايلم بطمنجاو أفهمو زارقواي فبسلطان قالوا تقبروا زبحال سلازي إذا أبز أوان زخير زولو أكايداسي بمفنق لمنقست كخون يبلون لكم قالوا تقبروا تبلالا የባህር በር እንድናገኝ ዓለም አቀፍ ሕግ ይፈቅድልናል በኃይል የመያዝ ወይም በባለቤትነት የመያዝ ሳይሆን ቀይ ባህርን ኢትዮጵያ ለማጣት 30 ዓመት ያስፈልጋታል ብዬ አላስብም ዞባ ራዕድን መልባስ ብልሳናት ፕሮስፔሪቲ ፕሮፓጋንዳ ይፍኖ ምስምህላው ሐጢር መልስን መሃብ የመጤ በርትቀን ደዕማመይ እዝሎም እንኸዶ ዘለና ቦታን ምስጢሩን ንሸለውለውዚ መሽረፈት መራሒ ተመልኪትናን መለስ አብዛ ሐለፈ 2 ዓመታት አጀንዳ 2 ማያት ምልዓል ኣብ ቀይሕ ባህሪ እግራን ምንባር ዘይፈንቀለቶ ነገር የልቦን ሶማሊላንድ ወርሕ ጥሪ 2014 ዝፈረመቶ ውዕል መዘክር አካል ናይ ዛዕበየ ሕልማና كيح بحر متمات نيرو أنصار إرترات قبرو زمت أكل لايز مدبات كوينو بغندو بي إمارات توها باعيو غزان فتسام تنكساس الله مسكينات إيران تتحيزو إثيوبيا تقبرو زلا من كساس أدوبو زد ليو قداي سرعات فلسقنا من إسرائيل فتيرو زلو زمدنا بغاتتا مست إسرائيل أم كيح بحر غلوات تدليو زلا تسلوات تحاز سرعات فلسقنا نزنا يقدام أجندان متكبر كايدو تسنح من كساس مس مبتحنا بأذربايجان وسيغا أكل لايتنا علامات إسرائيل أم كيح بحر متكبر أذربايجان مس إيران زلوا زمدنا حرفاف أبز حجز كاد زلوا خينات مرقتي أمست أمريكا إسرائيل زساورو زلوا خينات زوج جنيه درون إيران قبل على أذربايجان سقوم توصيلال سرعة بالسجنا أبز وجلات بمهلا وطراي زي كونه مسكلتين هاجرات مالت إسرائيل أذربايجان وتهدرا وسمع فتسيمول أمسايا نايز قبرو زلوا زمته أبكرنا أفريقيا نزن هاجرات بايتا متان كرغبا كم عصب حيل خوين خسرح بملآت رؤسه في ركب بالتقنا لما يتكيح بحر قلقل زخلو دبلوماسيا ومراستا تحسو بلال يخون نبر أب قداي محسن تغيح بحري حلافنت نايتن بغدتا مداو تزغونا هاقرات تراي تو هايدن كرقا قصوص غيلان ملو زي قد العقم خمزلون دما علم تمسكرو حكيم بحف الشاقن سرعات عش البشاشة نزتفتير زلو خنتات كرب حلو في التنال نز خنتات نمبرعان كد من نطف دبلوماسيا وركبات مكياد وسان غينو إرترا نايقدام أجنداتا تابكيح بحر ببقعات نمكاتو مس قربا بالتهاجرات كم سعوديان قبصن زعم السلا حبراو سراحن من مخارن تقبر الله سرعات عشل بشاشة أبزبيتاو شقرات قتي موزل لغب تباونا وسن كاللي لا يخونن بسن كوينات إيران وقاتات نداد سماي عاريقو مهلاو بالتقنا مقد داير إثيوبيا زن كساس نداد وقاتات وسيقو بمهلاو سبتهاجر تفتير زل قلولاو موسخ وقا ندادي توسخ تقم كيف ترمو حزبن تارو خيل لعل كم مسقات بنجيسو العلمة أندقوا ما بالعلة توات ندادخ قبر وشتو سينولو قال سرعات عش البشاشة نتما كلاي مبراغ قاتي مزلو خونتات معزابن دهاي مشارق تهاجر زخونة إمارات المفلات بعسر تغلت مقابيتنا بإمارات بدرجات عشل مبتح تغيرو نيرو علامة نايت مبتح بغندونتي أمون قلتين هاجرات زلو زمدنان محيالون مستفتير زلو خونتات كتقبرو زدلي قدات انتاي كقبر قويتاين مبالي عشل بشاشة إيران أبلعلي إمارات تكايدو زلا متكعت مخنان أبز فتان أوان هاجرو أبقوني إمارات دو كم تبل تغرت إمو يمسكرالو زرعات عشل بشاشة قدمو كاب إيران درون شميتو من بارو بدرجة بارلاما ناب إيران مبسح كايدو من بارو مزقوبي ما أظنو تفيوه نتن كاب إمارات زرخ منزنا برت كابو خيسن أزيو تربيتو مهلا وفلوت كوينو نزبي إثيوبيا زلو نداد بحلاف النت كتكملون تلابيل كبيد نوص قتي موزل سرعات عش البشاشة مسحترت نداد تدميرو أبي إثيوبيا بقول مآذن فنو حزباونا عبنا مخصاتو قصي قص فانو بتحده قص قولا بتحده زي قدو كنتات تقراي بتحده زي عشل إثيوبيا نفوتسم ودقت هاجر يخب كمال بزغونه أبي إثيوبيا أما السلامويان زغزف بحريا وحدا قالنا هلو سب زبلاح زل حسينو بتميتن وقن دات للوه زي عشل قداي مينستر اتي اب ايران زرعاي زلو خينات ناب زوبانا ناب افريقا وناب عزو خبل يجيش نيرو اتنسوز قلبو زدلي يخل ملسات زجل حطو دولارات قنا موتن تميتن حزب اثيوبيا انه بشوشا يقاس يول مزناقي اي تفضلوا
بلسانات بروباغندا بروسبيريتي بارتي أبزبي رعدن محدار تفلالي ميلاتات فتنا الله أبز زمت أتناي وتروح التوناي كوينات اللو دوز بالحطو بحتير نكملس عشل بشاشة حجي كوينات كخفتها خلني اتا نافريكا كوينات كتكفتو اللو تقينا تنكسعز سنحت قزا قويتو تزغونت إمارات مرقم أفريكا بسحيوا انتاي تخونا الله نعزب لنا بعابيو بعالما وقلولاو متصابب حرمز مسمعتاو علمنا أمنا يقزا رأسا شقر تتسميدالا نزمبار نايك ايه بحر كوينات بقنت ابتبع عشل بشاشة انت تولعو سعوديا قبطن سوماليان بغات تازم الكتن وقي جمر مغنياتو كايه بحرنا يرترا يكونن ازي دما مصابب باب المندب كعصو مغنيات خوني مالتي سلازي عشل بشاشة نزي نسال سايو عالم تعنكير زولو تافاف غزي بزي تلمدين بوليتيكا زغونه قلعه كربيت كشرطات مالت ابكسادو جمد مملاس زخون إيرترا مس إيران ركب نيروا مو حجس زخينات ندو ناب إيرترا طوي وخبل الله يسو نيرو بريزيدنت هاجري بزعبا مس إيران زلنا ركب قد ما عسرته وحمشت عامتها تعبيلو يلوز نبره تملكتنا نملس Okay, maybe you can clear up for us Iran's role in this region. There is no role for Iran in this region. Eritrea is not for sale. Eritrea is not for sale. Not for Iran, not for Israel, not for the United States, for nobody. سلازي بذا قبارو أحليفات السحق زلا إثيوبيا بمريحنة مشرفة مراحي أبيلا كوينات كتكفت أي تخيلن إياه سلازي كوينات يلن أمو انتاي دا يزقبر زولو زغلعا انتلكم قنا حجي إمارات قدان دا قبرت وياننا محران مسير ترى تحمابيرم وانبري كيف انقلوا لي بزبل ترباتيو شلولو زبل زلو 4 حجي نابتوسانا ناي صمدو بوتا غوصرو كومي تلوخونا سلام ناي زوبا من قاس سلام ناي زوبا من رقاقات زخبركم حوات هزبدات إيرترا تقراي إثيوبيان السودان لومي ناب حد عبي مدب كوصدو كومي إز مدب زحيل هزب زرق مدبي حيل هزبي نعل بوليتيكا وحيل مخانو زرق مدبي حيل هزبي بدوب زي حدسر معبل مخانو زرق مدبي حيل هزبي نعل حيل إليتن منقستات مخانو زرق مدبي اتقند حمرت حيل هزب دما صمدو تراود دابي كونن صمدو رأي صمدو اب تصبيبنا يا اخي بعد دراشات زغبر زته ويناي ورقه مفرام تراي كونن صمدو اب لب هزبتات سلام زهنت من قسقاس ትግራይ እንተደለ ሀገር ክትከውን ትኽእልያ ኢላ ዝተዛረበት አዳነች አበቤ በቃ የትግራይ ህዝብ ሀገር መሆን እንፈልጋለን ከኢትዮጵያ ተገንጥለን ካሉ እኮ ራሳቸው የቀረጹት ህገ መንግስት ላይ ተቀመጠ እኮ አንቀጽ አለ በዛ መሰረት መሄድ ነው አብዝ ዋንዚ ጸሎት ግበሩልና ኢላ ነቶም አብ ኢትዮጵያ ዘለው ናይ ፕሮቴስታንት እምነት ተከተልቲ ትጽዋዓላ ለመንግስት አመራሮች መጸለይ ቃሉ ያዛችሁን እንዴት ፖለቲካ ይሆናል ቃሉ ነው የሚያዘን የሚል ደፋር በየቤተ ክርስቲያኑ ውስጥ ቃሉ ነው የሚያዘን አይደለም ቃሉ በመፈንቅለ መንግስት አርጓ አይልም በጠመንጃው አፈሙዝ አርጓ እቲ ጸሎት ድማ ንምንታይ እንተ ተባሂሉ እቲ ጸሎት ድማ ከምቲ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጻሒፉ ዘሎ ሰብ ስልጣን ጸሎት ግበሩ ዝባሃል ስለዚ እዚ ኣብዚ እዋን ዝኸይድ ዘሎ አካይዳሲ በመፈንቅለ መንግስት ክኸውን የብሉን ኢልኩም ጸሎት ግበሩ ትብላላ كم حبريتاي ازوم سبات زياتهم سي انتايم كوينوم اب كم زي بصيحوم ايوت نجر سلازي ابز ساعات زلو نا اثيوبيا هلو كونتات ازي بلصغنا زبحال سرعات حزب بمولو صريو فنفين وكم زلو ترغاغصلو ملكتي حد ازي ايو كبلكم دلي نحبريتا زاكليا ناب كلو كبصح دما شير غبر وان زاغزا فلو زي بلكم ما فلو بلوا سلام املاح مسكلنا يكون የባህር በር እንድናገኝ ዓለም አቀፍ ህግ ይፈቅድልናል በሚል ሂሳብ የሚወጣ ክርክርም ይኖራል በእኔ እምነት ይሄ ተገቢ ክርክር ነው የዓለም አቀፍ ህግ በርግጥም ላንድ ሎክ የሆኑ ሀገሮች የባህር በር የማግኘት መብት እንዳላቸው የማግኘት መብት ሲባል በኃይል የመያዝ ወይም በባለቤትነት የመያዝ ሳይሆን በወደቦች የመጠቀም አክሰስ ቱ ዘ ሲ የማግኘት መብት እንዳላቸው በማያሻማ ሁኔታ ተደንግጓል
ስለሆነም ይህን ጥያቄ አንስተን ልንደራደር፣ ልንከራከር፣ ልንጨቃጨቅ እንችላለን። ከኤርትራ ጋር መብቱ አለን ይህን ጥያቄ ለማንሳት። በጉልበት የሰው ሀገር መያዝ ነው እንጂ ማንችል። ስለዚህ ከዘለቄታው አንፃር ምንም እንኳን በአሰብ መጠቀም እኛን ምናልባትም የኤርትራን ያህል የሚጠቅመን ነገር ቢሆንም አሁን ካለንበት ተጨባጭ ሁኔታ አንፃር በአሰብ ወደ መጠቀም ከኛ ይልቅ ይበልጥ ኤርትራን መንግስት ይጠቅማል የሚል ድምዳሜ ላይ የደረስነው። ስለዚህ በኤርትራ የሚኖረው ሁኔታ ለዘለቄታው የሚመች እየሆነ እስኪሄድ ድረስ ይህን ጥያቄ በእንጥልጥል ብናቆየው ይሻለናል ነው ያልነው። ለዘላለሙ በአሰብ ወደብ የመጠቀምን ጉዳይ የዓለም አቀፍ ሕግን ተንተርሰን አናነሳም ያልንበት ምክንያት የለንም። ለመተንፈስ የሚያስችለው ጊዜና አየር በሚጠይቅበት ሁኔታ ያ ስርዓት ለመተንፈስ የሚረዳው ብር በአሰብ በኩል መላክ አይጠቅመንም የሚል አቋም በመያዝ ነው ይህን ጥያቄ እስካሁን ድረስ ያላነሳን። ኢትዮጵያ ቀይ ባህር እንደሚያስፈልጋት ከለውጡ በፊትም እናምን ነበር፣ እንናገር ነበር። ያኔ መደመጥ አንችልም። ከጀመርንበት ቀን አንስቶ ግን ንግግሩ አለ። ቀይ ባህርን ኢትዮጵያ ለማጣት 30 ዓመት ከዚያ በላይ የወሰደ ትግል ነበር። ታውቃላችሁ። በ30 ዓመት ትግል ውስጥ በብዙዎች ርብርብ ነው ኢትዮጵያ ያጣችው። ሌላ 30 ዓመት ያስፈልጋታል ብዬ ግን አላስብም። ለማጣት የፈጀብን 30 ዓመት ለማግኘት ይፈጅብናል ብዬ ግን አላስብም። ኢትዮጵያን የቀይ ባህር አክሰስ ያሳጣው ውሳኔ ማን ወሰነው? كم زلنا يتعرقن كل زعاتو صراحة فيل جبر جيروي فيلر زختلو سبي أرتا صاحبنا يبوتان شو من موتر قياري قليلنا بتحطون موتر زخون صغير قليلنا مالتنا يفولس واجن موتر ممكن بنحكيني جن يفولس موتر استهال من تايو حزن يمر مخاين براري تربى ما يتكمل نيفولس نفاس تكمل موتر زبالة شو زعل مالتي سواء بنحكي قديتها موتر بنحكي سلوس استهالس تعنا له مالته هون جن عمينا كل زور زور من كسقاسات حاجة متفترة خالية وشتنا بهيجنا إلا أنا بوش جينا so after ناي وناتون شوي ويو تناي ونازنار قلسي بس بعد بتلي كمان برجر يو تركن شيء هو عاوني رو after حرامات عتي دجا خاوجن تخل مودب أخي واجرهم مقالة so وي حرام تكون كقصل وي دم مسخ تو مرح أشتغل صراحة 5 وهلا تملس خيرنا بمقالة مالتي تملس خيرون جل كمستردنا أنا العلاء يو بوش تجارب عوشتو تاني تركان كساغة يصير 5 رينا إلا من أتمحزو أرسالهم خير مزلو نحنا محبي عدنا مشاشق يو زمنا أي محبي نازلنا عدنا أنا متنا سوما محبين نازلتهم حاجة نزولهم كدي دقيقة مزول بوش تجارنو محبين أيهم وحاسقون إلى مزخر ود ما بين دساب أيو لذي هم جرم أو تراهمنا بزح يوقع نسيان وقع عندنا بزح يتقابلنا مثلا إحنا ما نمود خمسة مدلتين نبرنا نايود بقال سخون دلتين نبرنا نيرو كاوجنا بأرسال خير مالتي بو يون رئيس الناس لذي صار كان صعبنا كل يوم حرزي لنا يرندون أفتنا يود بات جنبار خط عشات الله أفت جنبار بحتاج نيرو أفتنا يجزم من كونسل خط عشات الله أفتنا كونسل بحتاج نيرو أفتنا جنبار ناي ود بات في الجيرو أفتنا كونسل تتعيش في الجيرو أفتنا يبني حرامات بحت الاتفاقاتي في الجيرو أقول في الجيرو أفتنا يسمرتون بحت الاتفاقني حس سمرتون كل تسلسل بتتخافى بالمي بارو له في الجيرو so برخان لالون زر أنا experience مقار أبين نامبر زر أنا نداري باندات بقولوا له زخون قلت لهم فنكل جزعان زعان جميلهم من قصاص نورو كلهم قتلوا خود أسقورهم كلهم زر كان بعلتي يوناد سبا صريفهم ما مدرخ ريهم بتوعهم مالتي the only person باندات تلو باندات قتلوا يزع وجه زر كان يبر ما نما وجه عون في الجيرو بقى في ليلة نتخطوا المسيلة نعملوها كم بقولش حلفناون حطوا تدرادر ركن بعلتنا even عدنا شعبي تلتلا ذكرتهمكم ولا تقول صورة تمسنا تلتلا إذا داعي ما يلنا أنا لبران جاي طرف تأم زلي يقول صلنا قالوا كله خمو فكر الله تلا the only person من جز بهاي لين كنا دنا يوزع وجه سرقني
سو ندو زناس كل شيء فيلرتي زبرزلو بوي لازم كل ناچوي فيلم غاب ناچوي فيلم واسه زخونه ازير همصات له حفتنا يليق منبرነት ዝነበረቱን ናይ ጻድቃን ዝምውሎም ሰባት ውሽጢ ሓደ ምዃኑስ ያው ባዕልታ ቃል ይወጽሎ ማለት እዩ እዚ ትሪእዎ ዘለኹም በዓል ስልጣን ኣሜሪካዊ በዓል ስልጣን ኮይኑ ፀረ ግብረ ሽበራ ማለት ንሳቶም ካውንተር ቴሮሪዝም ዝብልዎ ናቱ ሓላፊ ነይሩ ሕጂ ኣብዚ ሳልስት እዚ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዝኸፈቶ ኩናት ስለዚ ኣምነሉ ዘይሕጋዊ ስለዝኾነ ኢራን ንዓና ፍጹም ስጋት ስለዘይነበረት ብገዛ ፈቃደይ ስልጣነ ይሓድግ ኣለኹ ብምባል ናብ ትራምፕ ደብዳቤ ጽሒፉ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ ዘርእየካ ቀዳማይ ክፈልጦ ዝግብኦ ኢራን ናይ ብሓቂ ስጋዲ ኣይኮነትን ንኣሜሪካ ቀዳማይ ክፈልጥ ዝምልከቶ ንሲ ምክንያቱ ንሱ ናቱ ትካል ናይቲ ናይ ፀረ ግብረ ሽበራ ሓላፊ ስለዝኾነ ንትካሉ ዝምልከት እዩ ማለት እቲ ገምጋም ማለት እዩ ስለዚ ንሱ ዘይኣምነሉ ካብ ኮነ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ምስ እስራኤል ተሓባቢሩ ኩናት ምኽፋቱ ካልእ ኣጀንዳ ስለዘለዎ ዳንበር ወይ ከዓኒ ብእስራኤልን ናተናይሁን ፀቕጢ ስለዝተገብረሉ ዳንበር ናይ ብሓቂ ኢራን ስጋት ስለዝኾነት ኣይኮነትን ንኣሜሪካ ይኹን ንህዝቢ ኣሜሪካ ማለት እዩ በዚ ምክንያት ከዓኒ ብዙሕ ልዕሊ 80 ሚእታዊት ህዝቢ ኣሜሪካ ሕጂ ምስ ትራምፕ የለን ወይ ነዚ ኩናት ኣይድግፎን እዩ ብሓፈሻ ኩሉ ህዝቢ ዓለሙን ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ ከመይ ጌርኩም ሕሰብዋ ንኣብነት ናይ ኤርትራ ሓላፊ ፀጥታሲ ኣብርሃ ካሳ እንታይ ክብል ከሎ ማለት እዩ እዚ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ኩናት ንዓና ስለዘይምልከት ንዓና ስጋት ስለዘይኮነ ኣብኡ ኢድና ክንእቱ ስለዘይግባአና ተዝሓለፈ ናይ 2020 ማለት እዩ እሞ መንግስቲ ኤርትራ ብምእታው ብገዛ ፈቃደይ ስልጣን ገድፍ ኣለኹ ክብል ከሎ ማለት እዩ ኣይሕሰብኒ ሓከይ ኣይሕሰብኒ ኣባና ግን ከምኡ ማለት እዩ ምክንያቱ እዚ ሓላፊ ፀጥታ ናይ ኣሜሪካ ናይ ፀረ ግብረ ሽበራ ስለዝኾነ ማለት እዩ ብሓፈሻ ኣሜሪካ ይኹን እስራኤል ንኢራን ክስዕራ ኣይከላንየን ዝብሉ ዘለዉ ብዙሓት ተንተንቲ ምክንያቱ ኣሜሪካ ቅድሚ ሕጂ ኣብ ቪየትናም ዝገበረቶ ኩናት ልዕሊ 10 ዓመት ዝኣክል ዘይዓለበ ኣፅዋር ዘይዓረበ ሓፂነ መፂን የለን ልዕሊ ብሚልዮናት ዝቁፀር ኩንታላት እዩ ቦምባታት ኣብ ልዕሊ ቪየትናም ዓሊሙ እንተኾነ ግን ኣሜሪካ ተሳዒራ ወፅያ ማለት እዩ ሕጂ ናይ 2-3 ዓመት እውን እስራኤል ኣብ ልዕሊ ጋዛ ዘዕለበቶ ደብዳብ በኣሜሪካ እንዳተሓገዘት እውን ማለያ ኣይነበረን እሞ ከዓኒ 360 ዲግሪ መውፅእ ዘይብሉ ኮሪደር መውፅእ ዘይብሉ ኮይኖም ሓማስ ንክልተ ዓመት ሙሉእ መኪቶም ማለት እዩ ፕሮክሲ ናይ ኢራን ኮይኖም እሞ ንሶም እንኳ ፕሮክሲ ከለዉ እሞ ከዓኒ ኣብ ዕፁው ፀቢብ መሬት ኮይኖም ንእስራኤል ዝመከትዋስ ኢራን ተኣክል 4 ዕፅፊ ናይ ቪየትናም ዝኾነት ዓዲ እሞ ከዓኒ ክሳብ 10 ዝኾነ ሃገራት ጎረባብትን መውፅእ ኮሪደርን ዘለዋ ዓዲሲ ከመይ ገረም ክስዕርዋ ዝሓስቡ ዘለዉ ኢልካ እንድሕር ሓሲብካ ብጣዕሚ ይገርመካ ማለት እዩ ዝኾነ ኮይኑ ኣብ ሳልስ እዚ እስራኤል ሓላፊ ፀጥታ ናይ ኢራን ብምቕታላ ኢራን ከዓኒ ግብረ መልሲ ከቢሕ ንኽፈድየ ብዝበለቶ መሰረት ሎሚ ለይቲ ኣብ በዓል ስዑድያ ክድብድብ ሓዲራ መጠራቐሚ ናይ ነዳዲ ዝኾነ ተሃሪሙ ክቃፀል ሓዲሩ ኣሎ በዓል ስዑድያ ድማኒ ሕጂ ስጉምቲ ክንወስድ ኢና ክሳብ ዝብላ ኮይነን ኣለዋ ማለት እዩ ስለዚ እዚ ዕብዳን እዚ ዝፅላለ እዚ ናበይ ገፁ ክኸይድ ክንሪኦ ኢና እስራኤልን ኣሜሪካን ይድብድባ ኢራን ሕነት ፈዲ ዋጋ ነዳድን ጋዝን ሰማይ ይዓርግ ከምኡ እንዳበለ ዝቕፅል ዘሎ እንታይ ክኸውን ክንሪኦ ኢና ብዝኾነ ንሕና ግን ከም ቀደምና ሰላም ንምነ ሰላም ክሰፍን ንምነ ንኩሉ ህዝቢ ዓለም ማለት እዩ የغنየለይ እዛ ናይ ፕላስ ምልክት ምጽቃጥ ኣይትረስዑ